جو حسین کیویں ݙیہدا رہے تے اکبر بابے دے قریب آندا ڳئے۔ بس پیو پتر انج قریب ہوئن تے حسین نے کیا کیتا ہے؟ ایویں اپݨی عبا دا لڑ ہتھ اچ پکڑا ہے، انج بلند کیتس جو ٻچڑے دے جلدی نال شبیر قریب ڳئے۔ ٻچڑے دے چہرے توں حسین رت صاف کھڑا کریندا ہے۔ نہیں سمجھ آئی؟ کیجھے صاف کھڑا کریندے؟ رت، کربلا دی دھوڑ۔ رنا ہے۔ اکبر کیوں آئے؟ آہدے بابا تیݙے واسطے مونجھ آئی اے، میݙا دل آہدا میں تیݙی زیارت کراں۔ او توں ݙسا جیندا بابا حسین ہووے، ٻچڑا اکبر جیہاں ہووے، وت ٻچڑا جوان ہووے، پتہ ہووے جو میݙا بابا روندا ودا اے۔ ماتم دی تیاری کرنا۔ حسین دا اکبر ول آئے، روندا کھڑا اے، آہدے میݙا غریب بابا، او میݙا تسا بابا، لاشاں چا چا کے تھکا ہویا بابا۔ حسین سݨدا رہے، اکبر ٻولیندا رہے، مگر اکبر ایہو جہیں ڳل کیتی ہے، حسین تڑپائی۔ اوئے جوانا، ایہو جیہاں وقت کہیں تے نہ آوے جیڑھا حسین تے آئے۔ ہݨ حسرت نال بابے دو ݙیہدا اے، آہدے یا ابتاہ العطاش قد قتلنی۔ او میݙا امام بابا، اکبر کوں تس کھا۔ ماتم کرنا، سینے تے ہتھ مار۔ آہدا کھڑا اے، او میݙا غریب بابا، او میݙا امام بابا، او میݙا ولی بابا، او میݙا جنت دا سلطان بابا۔ ݙاڑھی لاہندے ٻچڑے کوں تس کھا۔ اللہ گواہ ہے، میں تیں کولوں پچھدا، حسین دی کیڑھی حالت ہئی؟ اڄاں حسین سنبھلدے ودے آئن، اکبر نے ݙوجھی حسرت بابے دے سامݨے، او جوان، تلاوت فرمائی ہے، وت آہدن وثقل الحدید اجہدنی۔ میں طالب علم ہاں تے میں ترجمہ انج کریندا رہنا۔ آہدے بابا توں ڄاݨدا ہیں جیڑھا تسا ہووے، بابا وت لوہے دے ہتھیار جسم تے ہوون۔ او حسین دا اکبر ہے۔ آہدے بابا، میں تیݙا جوان ٻچڑا، بابا ہک تاں میں ݙاڈھا تسا، بابا گرمی ݙاڈھی زیادی ہے، بابا لوہے دے ہتھیار گرم۔ یرحمک اللہ۔ بابا گرمی ݙاڈھی ہے، لوہے دے ہتھیار گرم ہو ڳئے۔ او شرفا سر چا، او میں طالب علم جملہ ݙیوݨا چاہنا۔ ݙیکھ کے آہدے بابا، جیلے میں میدان اچ لڑدا، سورج انگارے سٹیندا ہے۔ آہدے بابا، میݙا جگر۔ اللہ زندگی ݙیوائے حسین دے اکبر کوں رووݨ آلا۔ ہݨ ہک تریجھی حسرت ہے۔ کیڑھی حسرت ہے؟ آہدے بابا، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ اچیاں کوکاں مار۔ آہدے بابا، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ حسین آکھے، ٻچڑا، مل ونڄے ہا تے کیا کریں ہا؟ آہدے بابا، کمینے ہسدے۔ ودین، بابا مبارکاں ودے ݙیندین جو حسین دی فوج مکدی۔ بابا اے ہسدین، بابا میکوں تیݙی غربت یاد آندی ہے، بابا میں تازہ دم ہوواں ہا، میں حملہ کراں ہا، انہاں کوں ݙساں ہا، اڄاں اکبر جیندا ہے۔ یرحمک اللہ۔ میں ہزار دفعہ آکھاں، ہاں، تیاری کر رہا، زندگی دا کوئی پتہ نہیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ بادشاہ اکبر ول ڳئے، ناراض نہ تھیوے، میں سفر کرݨا ہے تے ملتان ونڄ پڑھݨا ہے۔ مومنین دی خواہش ہئی، زیادہ مصائب سݨاؤ۔ ہݨ اکبر لڑدا ودا ہا، حسین دے اکبر کوں ہک شکی ݙٹھا ہے جو اکبر دا چہرہ چمکدا ودا ہا۔ ایں کمینے نے نیزہ چائے، ہسدا ودا ہے، آہدے میݙے سامݨے گزرسی، میں حسین دے یوسف دے سینے چ مریساں۔ یرحمک اللہ، اچی آواز۔ اللہ ٻہوں ݙیوائے، یرحمک اللہ۔ ایویں حق بݨدا ہے، ایویں حق بݨدا ہے حسین دے اکبر کوں رووݨ دا۔ او جوانا، ݙوجھی روایت، اکبر دے سامݨے ہر فوجی نہیں آیا، ہک بزدل نے تلوار نیام وچوں کڈھی ہے، دستہ ہتھ اچ پکڑا، اکبر دے پشت آلے پاسوں آئے، ایں حرامی ظلماں دی تلوار دا وار کیتا ہے۔ حسین دا ٻچڑا سنبھل نہیں سنڳا، ہݨ جھک ڄلا ہے، گردن اچ ہتھ پاتی ودا ہے، آہدا ودا ہے، علیک منی سلام، بابا ٻچڑا لہندا۔ یرحمک اللہ، یرحمک اللہ، یرحمک اللہ۔ ہݨ حسین دا ٻچڑا روندا ہے، آہدے بابا ݙاڑھی لہندا، روندا ودا ہے، تھکے نہیں، اللہ دا واسطہ ای، آ میرے نال مل آ، میں زیارت ڳیا ہاں، انڈیا دا عالم دین ہا، معصوماں دا حرم ہئی، او پڑھدا پیا ہا۔ اکبر آکھے، بابا، میں لہندا وداں۔ آہدے حسین جھݨ پئے، عالیہ جھݨ پئی اے، آواز آئی اے، وا غربتا۔ اللہ تہاݙے آنسو قبول کرے۔ 2 یا 3 منٹ میں تیکوں انتظار کراوݨا ہے، میݙی طرف ݙیکھیں۔ انوں اکبر لتھا ہے، حسین اکبر دو ٹرا ہے۔ ہک میں دعا منگدا، توں آمین ضرور آکھیں، میرے نال مل۔ او میرا اللہ، مومناں دے سامݨے میں دعا منگدا، جیندا ݙاڑھی لہندا مر ونڄے۔ او میرا اللہ، جیندا جوان مر ونڄے، اتھوں دے لوگ شریف ہوون، ٻڈھڑے بابے کوں حال۔ یرحمک اللہ۔ اللہ زندگیاں ݙیوائے۔ ملک صاحب، اوئے دعا منگی کر جوانا، او میݙیاں ماواں تے بھیݨیں دعا شامل ہوائے، دعا منگی کرو، جیندا ݙاڑھی لہندا مر ونڄے، اتھوں دے لوگ شریف ہوون، اوندے ٻچڑے کوں چواون، کوئی کربلا ایہو جئے حرامی ہن۔ حسین اکبر دو ٹردا ہے، کوئی کمینہ نیزہ مریندا۔ ݙسیندا ہے، ہتھ ودھیندا ہے، آہدے اکبر میں آندا، او میݙا جوان۔ بس آخری جملہ جوان کوشش کرے تاکہ گریہ ہو ونڄے، جیویں میں پڑھائے ست قدم دور آ۔